ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار. ھەممىڭلارغا سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. بۈگۈن مەن سىلەرگە بىر خەۋەرنى يەتكۈزگەچ، ھەم تەشۋىقات بولۇپ قالسۇن، ھەم خەلقىمىزگە ئۈمىد بولسۇن. ئۇيغۇر خەلقى، ئۇيغۇر زىيالىيلىرى، ئۇيغۇر ئىنقىلابچىلىرى جىم يېتىۋاتمىغانلىقى ھەققىدە، ھەممىمىز تەرەپ-تەرەپتىن ئۇرۇش، جېدەل، ماجىرا قىلغاننىڭ ئورنىغا ھەرىكەت قىلىپ، بىر ئىش قىلساق، بىر ئىشنىڭ بولىدىغانلىقىغا ھەممىمىزنىڭ كۆزى يېتىدۇ. ئورتاق بىر نىشانغا كەلسەك. شۇڭا بىر نەرسىنى خەۋەر قىلماقچىمەن. بۈگۈن ئۇيغۇر ھۆرلۈك مۇنبىرى تەشكىلاتى مۇستەقىللىق يولىدا ھەرىكەت ناملىق خەلقئارا كونفېرانسنى ئىستانبۇلدا 5-ئاينىڭ 21، 22-كۈنى ئۆتكۈزىدۇ. بۇنىڭغا بالىمىز ئۈمىد ئاگاھى مەسئۇل. ئۈمىد ئاگاھى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سابىق مۇئاۋىن رەئىسى، مېنىڭ ھەم ياردەمچىم بولغان، تا مەن تۈرمىدىن چىققاندىن تا ھازىرغىچە توختىماي ئۇيغۇر ئىنقىلابىنى قىلىپ كېلىۋاتقان، ئۇيغۇر مۇستەقىللىق ھەرىكىتى ۋە ئۇيغۇر دۆلەتنى ئەسلىگە ئەكېلىش ھەرىكىتىنى بىر دەقىقە توختاتماي ھەرىكەت قىلىۋاتقان بىر پەرزەنتىمىز ھەم بىر زىيالىيمىز. ۋەتەندە چوڭ بىر زىيالىي، ھەم شۇ زىيالىيلار ئائىلىسىدىن بىر ئۈمىد ئاگاھى، مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن چىققاندىن كېيىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن چىقىرىلغان 21 ئادەمنىڭ قاتارىدا شۇ ئۈمىد ئاگاھى، مۇئاۋىن رەئىسىمىز ئۈمىد ئاگاھىمۇ بار. مانا بۈگۈن ئۇ ئۆزى ئۇيغۇر ھۆرلۈك مۇنبىرى تەشكىلاتىنى قۇرۇپ، دۇنيانىڭ ھەممە يېرىدە دۆلەتنى ئەسلىگە ئەكېلىش، مۇشۇ بىر نۇقتىنىڭ ئۆزىدە دەۋانى ئۇنىڭغا چېچىلىپ كەتمەي بۇنى. چۈنكى كىشىلىك ھوقۇقتا تەشكىلاتلىرىمىز جىق ئېلىپ بېرىۋاتىدۇ. مىللىي قىرغىنچىلىقنى توختىتىش، كىشىلىك ھوقۇقنى ئەسلىگە كەلتۈرۈش، ئاندىن كېيىن خىتاينىڭكى تۈرمىلارنى تاقاش، تۈرمىلاردىكىلەرنى قويۇپ بېرىش ھەققىدە تەشكىلاتلىرىمىز نامايىش، ئۇ بۇ ئىشلارنى ناھايىتى زور دەرىجىدە كەڭ كۆلەملىك توختىماي ھەرىكەت قىلىۋاتىدۇ. ئەمدى بۇنىڭدىمۇ مەخسۇس مۇشۇ تېمىنى تۇتۇپ، خەلقئارا چوڭ زىيالىيلىرىمىز دوكلات بېرىدىكەن ئۇ يەردە. مۇشۇ تېمىنى تۇتۇپ، مۇشۇ تېمىدا ھەرىكەت ئېلىپ بېرىپ، مۇشۇ تېمىدا بىر كونفېرانس قىلىش ئۈچۈن ئىستانبۇلدا بۇنى ئورۇنلاشتۇردى. مانا پۈتۈن زىيالىيلار بېرىپ ئۇ يەردە لېكسىيە سۆزلەيدۇ. ھەم پۈتۈن زىيالىيلىرىمىز دۆلەتنى ئەسلىگە ئەكېلىش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ مۇستەقىللىقنىڭ ئىشىكىنى، بىزنىڭ مۇستەقىللىقىمىزنىڭ ئىشىكى ئوچۇق. لېكىن ئۇنى خىتاي تاقىۋېلىغلىق. بىز ئىشىكىنى ئېچىشىمىز ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ دۇنيادا ھەر خىل كۆز قاراشتىكى ئادەملەر بار. ئۇ كۆز قاراشتىكى ئادەملەر، مەسىلەن، چەت ئەللىك زىيالىيلارنىڭ ئىچىدە، سىياسىيونلارنىڭ ئىچىدە، مەسىلەن، تەيۋەن مەسىلىسىگە، تىبەت مەسىلىسىگە، بىزنىڭ شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇر جۇمھۇرىيىتى مەسىلىسىگە قانداق قارايدۇ؟ مۇشۇنداق ئوخشىمىغان قاراشلار بار. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق مەخسۇس مۇشۇ تېمىنى تۇتۇپ، مۇشۇ تېما ھەققىدە دۇنيادا دوكلات ئۇيۇشتۇرىدىغان، مۇشۇنداق يىغىنلارنى ئۇيۇشتۇرىدىغان، دۇنيانىڭ ھەممە يېرىدە مۇشۇ تېمىدا سۆزلەپ، بىزنىڭ بېسىۋېلىنغان زېمىن ئىكەنلىكىمىز، زادى بىز مۇشۇ زېمىننى قولىمىزغا قايتۇرۇپ ئەكەلمىگۈچە، دۆلەتنى ئەسلىگە ئەكەلمىگۈچە، شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇر جۇمھۇرىيىتى مۇستەقىل بولمىغۇچە، ئۇيغۇر خەلقىنىڭ ھايات قالمايدىغانلىقىنى دۇنياغا چۈشەندۈرۈش پائالىيىتىنى ئېلىپ بارىدۇ ھەم ئېلىپ بېرىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى دەسلەپكى يىغىنىنى ئىستانبۇلدا ئاچتى. پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار، بىز تەبرىكلەيمىز. ئۈمىد ئەپەندىمنىڭ، بىر زىيالىيلىرىمىزنىڭ ئىچىدە يەنە بىر كۈچلۈك بىر زىيالىيلىرىنىڭ توختاپ قالماي، يەنە شۇ بىر بوشلۇقنى توشقۇزۇپ، ئاشۇ بوشلۇقتا مۇشۇنىڭغا ئىنتىزار بولغان زىيالىيلىرىمىزنى يا خەلقىمىزنى ئاپىرىپ، داۋاملىق بۇ ھەقتە دوكلات بېرىپ، بۇ ھەقتە ھەرىكەت ئېلىپ بارغانلىقىنى بىز قوللايمىز. ھەم ئاڭلاپ قېلىڭ. بۇمۇ داۋايىمىزنىڭ بىر پارچىسى، ھەم كۈچلۈك بىر پارچىسى. ئەمدى ئۆزۈڭلار كۆردۈڭلار، يېقىندا سېيىت ئەپەندىم ئامېرىكىغا كەلدى. ئۈمىد ئاگاھى، سېيتىم تۈرك، سادىقجان سەلەي ئامېرىكىغا كىرىشتىن، بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى پارچىلانغان ۋاقتىدا ئامېرىكىغا كىرىشتىن، قۇرۇلتاينىڭ ئىچىدىكى مەلۇم قېرىنداشلىرىمىزنىڭكى بەرگەن مەلۇماتى بىلەن چەكلەنگەن. ۋىزىلىرى مۇشۇ پېتىم توڭلىتىپ قويۇلغان، ئامېرىكىغا كىرەلمەس بولغان. بۇ قېتىم سېيىت ئەپەندىمگە ئامېرىكا ئىشىكىنى ئاچتى. سادىقجان، ئۈمىد ئەپەندىممۇ يېقىندا كىرىدۇ. خۇدايىم بۇيرۇسا، بۇنىڭغا ئىشىنىمىز. يەنە مۇشۇنداق پۇتلىرى كىشەن بىلەن قوللىرى توسۇلۇپ، يوللىرى توسۇلغان قېرىنداشلىرىمىزنىڭمۇ بىر دەقىقە توختىماي، بۇ يەرگە كىرەلمىگەن ۋاقتىدا، تۈركىيەدە، گېرمانىيەدە، ياۋروپانىڭ باشقا يەرلىرىدە ئېھتىياجى بار قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىنى توپلاپ، ئارزۇسى بار، ئۆزلىرى بىلەن بىر پىكىردىكى قېرىنداشلىرىمىزنى بۇ دۇنيادىكى سىياسىيونلارغا ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلىتىش، بۇ ناھايىتى چىرايلىق ئىش. ھەرگىز بۆلۈنۈپ كەتكەنلىك، بۆلگەنلىك ياكى بىرسىگە قارشى چىققانلىق ئەمەس. بىر تەشكىلات ھەممىسىگە يېتىشەلمىگەندە، ھەممىسىنى قىلىپ بولالمىغاندا، يەنە بىرسى چىقىپ، ئۇنىڭ يېتىشەلمىگەن، قىلالمىغان ئىشىنى قىلسا بولىدۇ. لېكىن بىز چوڭ جەھەتتىن ھەمكارلىشىمىز. چوڭ جەھەتتىن بىرلىككە كېلىمىز. ھەرگىز بىر-بىرىمىزنىڭ يامان يېرىنى ئېيتمايمىز. مەسىلەن، مەيلى شەرقىي تۈركىستان مەجلىسى ئۆز ئالاھىدىلىكى بىلەن چىقىپ، پۈتۈن مۇشۇ سىرتتا قالغان، قىلالمايۋاتقان، ئالدى توسۇلغان، ھەر خىل تۆھمەتلەرگە ئۇچرىغانلار ھەممىسى قايتا يىغىلىپ، شەرقىي تۈركىستان مەجلىسىنى بۇ يىل سېيىت ئاچىدۇ. شۇنىڭدا ھەممىمىز توپلىشىپ، يەنە بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن بولسۇن، سۈرگۈندە ھۆكۈمەتلەر بىلەن بولسۇن ياكى باشقا تەشكىلاتلار بىلەن بولسۇن، ھەمكارلىشىپ ئىشلەيمىز. ھەممىمىز ئۆزىمىزدە بار ئالاھىدىلىك بىلەن، ئۆزىمىزنىڭ كۆز قارىشىمىز بىلەن ئاشۇ ۋەتەننى ئازاد قىلساقلا، دۆلىتىمىزنى ئەسلىگە ئەكەلسەكلا، خىتاي تاجاۋۇزچىلىرىنى ئەشەدىن قوغلاپ چىقارساقلا، مەقسىتىمىز ھەممىمىزنىڭ بىر. لاگېردا يېتىۋاتقانلارنى بەزەنلەر سۆزلەپتۇ، قېرىنداشلار. لاگېر ئازاد بولمايدۇ. تۈرمىدىكى ئادەملەرنى چىقىرىۋەتمەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ بىز ئاشۇ تۈرمىدىكى ھەم ۋەتەننى ئازاد قىلىمىز، ھەم تۈرمىدىكىلەرنى بىر كۈن بولسىمۇ بالدۇر چىقىرىمىز، بىر كۈن بولسىمۇ لاگېرنى بالدۇر تارقىتىمىز، بىر كۈن بولسىمۇ ئەرزان قۇللۇقنى يوق قىلىمىز. خەلقئارا بېسىم بىلەن ھەم ۋەتەننى ئازاد قىلىدىغان، ھەم ئازاب تارتىۋاتىدىغان قېرىنداشلىرىمىزنى دۇنياغا ئاڭلىتىپ ئازاد قىلىدىغان ھەرىكەتنى بىرلىكتە ئېلىپ بارىمىز. بىز ئۇنداق ھۆكۈم چىقارمايمىز. ئۇنداق ھۆكۈم چىقارغانلار خائىنلار. لاگېر تاقالمايدۇ. ساڭا كىم دېدى لاگېر تاقالمايدۇ دەپ؟ كىم؟ خىتاي داداڭ دېگەن گەپ بۇ. لاگېرنى تاقىمايمىز، تۈرمىنى قويۇۋەتمەيمىز دېگەن خىتاي داداڭنىڭ تەشۋىقىنى بۇ يەردە قىلما قالسۇن. لاگېرنى تاقىتىمىز. تۈرمىدىكىلەرنى ئاچىقىمىز. دۆلىتىمىزنى قۇتۇلدۇرۇپ، ئەسلىگە ئەكېلىمىز. ھەم مۇستەقىل دۆلەت قۇرىمىز. ئۆزىمىز قۇرۇپ بولغان دۆلىتىمىزنى ئەسلىگە ئەكېلىمىز. شۇنىڭ ئۈچۈن ئۇ بولمايدۇ، بۇ بولمايدۇنىڭ ھۆكۈمىنى ھەرقايسىڭ ئالدىراپ چىقىرىپ كەتمە. ئەمدى بۈگۈن ئۈمىد ئاگاھى ئېلىپ بارغان بۇ ئىستانبۇلدىكى كونفېرانستا قېرىنداشلىرىم، ئىستانبۇلدىكى بۇ يىغىندا ياكى دوكلات بېرىش يىغىندا ئۇيغۇرچە تىلىم بىلەن دەي، ئىنگلىزچىنى تازا دېيەلمەي كېتىدىكەنمەن. مەن قاتنىشالمىدىم، بۇ يەردىن بارالمىدىم. چۈنكى مېنىڭ پاسپورتۇم چىقماي قېلىپ، ئەمدى چىقتى، قولۇمغا تېخىمۇ ئىككى كۈن بولدى، ئەمدى مەن ئۈلگۈرەلمەيمەن. ھەم ئۇنىڭ ئۈستىگە سېيىت بۇ يەرگە كىرىپ قالدى. مەن ئۇ يىغىننىڭ ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك ئېچىلىشىنى ئۈمىد قىلىمەن. ھەم يىغىنغا كەلگەن بارلىق زىيالىيلارغا، دوكتورلارغا ۋە يىغىنغا قاتناشقۇچىلارغا سەمىمىي سالام يوللايمەن، ئالىي ئېھتىرام بىلدۈرىمەن ھەم بۇ يىغىننىڭ ئۇتۇقلۇق بولۇشىنى ئۈمىد قىلىمەن. لېكىن ئۆزۈم چوقۇم ئېكران بىلەن قاتنىشىپ، بۇ يىغىننىڭ مۇۋەپپەقىيەتلىك ئېچىلىشى ئۈچۈن مەنمۇ مۇشۇ يىغىننىڭ بىر پارچىسى ئېكران بىلەن قاتنىشىمەن. ھەممىڭلارغا سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام.